فكذبوه فنجيناه ومن معه في الفلك وجعلناهم خلائف وأغرقنا الذين كذبوا بآياتنا فانظر كيف كان عاقبة المنذرين۔ نی آہاں نوح علیہ السلام ءَ دروگ بند کت، گڑا ما آئی ءَ رکینت و آئی ہمبراہ ہم کہ بوجیگ ءَ گون اتنت و ما آ پشپد جوڑ کتنت و ما بڈ داتنت ہما مردم کہ مئے آیات اش دروگ بند کتاں۔ نی بچار کہ چہ پیم بیت آسر ترسینتگینانی۔ نوح علیہ السلام ءِ قوم ءِ تباہ بیگ ءِ قصہ سورۃ المؤمنون ءِ آیت 24 چہ 30 ءَ و سورۃ الاعراف ءِ آیت 59 ءَ تا 64 ءِ تہا سرجما ہستیں۔ بزاں نوح علیہ السلام ءِ قوم ءِ تباہ بیگ ءَ رند ہما پشت کپتگیں مسلمان ما آیانی پشت پد کتاں۔ پدا انسانانی آؤکیں نسل چہ ہمیشاں و گیشتر چہ نوح علیہ السلام ءِ سئیں چکاں روان و آیان انت۔ پمیشا نوح علیہ السلام ءَ دومی آدم گوشگ بی۔